الحمد لله نحمده ونصلي ونسلم على رسوله الڪريم. اما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان العظيم. اعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا ايها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة ان الله مع الصابرين. صدق الله مولانا العلي العظيم وبلغنا رسوله النبي الحبيب الڪريم ونحن على ذلك من الشاهدين والشاڪرين والذاڪرين والحمد لله رب العالمين. شاهه هست حسين بادشاهه هست حسين دين است حسين دين پناهه هست حسين سرداد نداد دست در دست يزيد حقا ڪه بنا لا اله هست حسين. اي بلبلان غنچه اي گلزار احمدي صلو علي محمد وآل محمد. درود شريف پڙهو وڏي آواز سان صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. آواز وڏو ڪيو کلي کلي پڙهو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. منهنجا مهربان ڀائرو، عزيز دوستو، الله تبارڪ و تعالي جي پياري حبيب آقاء نامدار حضور نبي ڪريم رئوف رحيم صلي الله عليه واٰله وسلم جن جي پياري ڏوهٽي جن کي الله جي پياري حبيب پنهنجي پٽ جي نسبت سان به نوازيو ۽ ايترو ته بي انتها پيار ۽ محبت ڪيو جو ان جو مثال ملڻ تمام مشڪل آ. انهن جي ذڪر خير جي محفل اوهان سجائي آ. جن به هن محفل ۾ تعاون ڪيو هن جي منعقد ڪرڻ ۾ يا جيڪي حاضر ٿيا اسان سڀني جي الله تعالي کان دعا آهي رب ڪريم اسان سڀني جي حاضري قبول فرمائي. مختصر ٽائيم جي اندر چند ڳالهيون حضرت حسنين ڪريمين جي شان ۾ ۽ انهن جي جيڪو منشور هو جيڪو انهن جو مقصد هو اهو توهان جي سامهون رکڻ جي ڪوشش ڪندس. الله تعالي اسان کي اهل بيت عظام سان جهڙي محبت عطا فرمائي آ اهڙي طريقي سان انهن جي نقش قدم تي به اسان کي هلڻ جي توفيق عطا فرمائي. دوست عزيز الله تبارڪ و تعالي حضرت امام حسن ۽ حضرت امام حسين عليه الصلوة والسلام کي جيڪا فضيلت جيڪو مقام ۽ مرتبو عطا فرمايو اهو ڪنهن به مسلمان کان ڳجهو ڪونهي ۽ الله تبارڪ و تعالي هر نه ٿيڻي شيء ان کي به حسنين ڪريمين جي لاء ممڪن بنايو ۽ جيڪو بظاهر انسانن جي سامهون ڪو ڪم نه ٿيڻو هو ته به الله تبارڪ و تعالي جيڪڏهن ان شيء ۾ حسنين ڪريمين جو ڪو عمل دخل هو ۽ انهن چاهيو پئي ته هي ٿي پوي ته منهنجا دوست رب ڪريم ان کي به انهن جي رضا ۽ خوشي لاء ڪري ڏيکاريو ڇو جو رب ڪريم کي خبر هئي ته اڄ مان هنن جي دل جي خواهش جيڪڏهن پوري ڪندس ته سڀاڻي هي منهنجي حبيب جي دين کي اهڙو ته رنگ لڳائيندا جو قيامت تائين اهو رنگ وري لهندو ئي ڪونه ڪو. ٿورو توهان ويجها ويجها ٿي ويهو. اڳتي اچو ويجها ويجها ٿي ويهو ۽ ٿورو توجه ڪندو ته انشاء الله توهان جي ڳالهه ذهن ۾ ويهندي. هيڏانهن متوجه ٿيو. الله تبارڪ و تعالي جي پياري حبيب حسنين ڪريمين سان بي انتها محبت، بي انتها پيار جو اظهار ڪيو ۽ اهو پيار جو اظهار رڳو الله جي حبيب نه پر خود خدا جي ذات بابرڪات به ڪيو. هڪڙو واقعو منهنجي ذهن ۾ پيو اچي اهو توهان جي سامهون حسنين ڪريمين جي شان ۾ رکي پوء وري پنهنجي گفتگو اڳتي جاري ٿا رکون. الله جي پياري حبيب جي دربار ۾ منهنجا دوست عزيز هڪ دفعي ڪنهن صحابيء رستي مان هڪڙو هرڻيء جو ٻچڙو کڻي سرڪار دو عالم صلعم جي شان ۾ پيش ڪيو. نبي سائين پڇيس ڪٿان ٿو اٿئين؟ چي يا رسول الله صلي الله عليه وسلم آيس پي رستي ۾ سو رستي ۾ بيٺو هو مون چيو ته ڪو ڪتو کائيس يا ڪو بگهڙ کائيس اوهان جي سامهون پيش ڪيان وڌيڪ توهان جي مرضي جنهن کي ڏيو. حضرت امام حسن رضي الله تعالٰي عنه ويٺا هئا ننڍڙي عمر جا عرض ڪيو نانا اهو مون کي ڏيو. پاڻ فرمايو کڻ بابا کڻي وڃ. کڻي جو گهر ۾ آيو ته حضرت امام حسين پڇيس، ڪنهن ڪٿان آندو اٿئي؟ چيائين ته ناني کان وٺي آيو آهيان. چيائين پوء منهنجي لاء؟ چيائين آيو ئي هڪڙو هو. آيو ئي هڪڙو هو. حضرت امام حسين عليه السلام ننڍي عمر جا ها. پاڻ گهران سڌا نبي سائين جي دربار ۾ حاضر ٿيا، مسجد ۾ حاضر ٿيا. پاڻ دوزانو نبي ڪريم صلي الله عليه وسلم ويٺا ها، ٻنهي رانن مبارڪ مٿان چڙهي ڀاڪر پائي ڳلي ۾ ۽ نبي ڪريم عليه السلام کي چميون ڏيڻ لڳو، چمڻ لڳو، نبي سائين ان کي چمن پيا، حضرت امام حسين به چمي پيو، صحابه ڪرام ڏسن پيا ته عجيب و غريب منظر لڳو پيو آهي، الله جا حبيب حضور نبي ڪريم صلي الله عليه وسلم پڇيو. امام حسين، ڇا مسئلو آ؟ ڇو کڻي چمين جي وار وار لڳائي ٿئي؟ ڇا جا ڇا ڪهڙو مطالبو کڻي آيو آهين؟ چي نانا، حسن کي هرڻي جو ٻچو مليو، مون کي ڪونه مليو. مون کي به ڏيو. پاڻ فرمايو، پٽ آيو ئي هڪڙو هو. ته حضرت امام حسن فرمايو، انهن جي خيالات جو اظهار ڪنهن الله جي ٻانهي پنهنجي شعر جي انداز ۾ ڪيو آ. حضرت امام حسن حسين عرض ڪيو، يا رسول الله! توهان جي خزاني ۾ ته ڪا کوٽ ئي ڪانهي. توهان جي در تان ڪو اچي ۽ خالي موٽي، ائين ٿي ڪونه ٿو سگهي. هن الله جي ٻانهي فرمايو. فرمائي ٿو ڪس چيز ڪي ڪمي هي آقا تيري گلي ۾. ڪس چيز ڪي ڪمي هي مولا تيري گلي ۾. دنيا تيري گلي ۾، عقبيٰ تيري گلي ۾، ڪس چيز ڪي ڪمي هي مولا تيري گلي ۾. او منهنجا پيارا حبيب! تنهنجي دربار تي جيڪو آيو آ، اهو خالي ڪونه موٽيو آ. تنهنجي در تان دنيا جي هر شيء ته ملندي آ، پر تنهنجي در تان خداوند ڪريم جي محبت به ملندي آ. مان ته هرڻيء جو ٻچو ٿو گهران. الله جي حبيب جا صحابي فرمائن ٿا، اڃا حضرت امام حسين جي ۽ سرڪار دوعالم صلعم جي پاڻ ۾ گفتگو هلي رهي هئي ته مسجد جي دروازي تي هڪڙي هرڻي پٺيء تي پنهنجو ٻچو کڻي حاضر ٿي. نبي صلعم پڇيائين، پڇنس ٿا، ڇو کڻي آئين؟ عرض ٿي ڪري، يا رسول الله! امام حسن کي ته ٻچڙو مليو، حسين انگل ڪري ويٺو، رب ڪريم مون کي وحي کي سامهون اطلاع ڏنو، او هرڻي! اهو هڪڙو ٻچڙو حسين جي حوالي ڪري آ، مان رب حسين جي صدقي توکي وري ٻيا ٻچا ٿو عطا فرمايان. ته منهنجا دوست نه هئڻ ئي ٿئي شيء به الله جي ذات بابرڪات حسنين ڪريمين جي ذات بابرڪات لا جيڪو انگل سرڪار جي بارگاهه ۾ ڪري ويهندا ها منهنجا پيارا حبيب حسنين ڪريمين کي ڪو به جواب ڪونه ڏيندا ها الله تبارڪ و تعالي جي پيارا حبيب عليه الصلوة والسلام جن جي پاڪ دامن ٻچڙي حضرت سيده فاطمه رضي الله تعالي عنها انهن جي پاڪ مبارڪ بطن اطهر ۾ حضرت امام حسين عليه السلام اڃا پيٽ مبارڪ ۾ هئا اڃا سندن جي ولادت مبارڪ ڪانه ٿي هئي ته الله جي حبيب عليه الصلوة والسلام حضرت حسنين ڪريمين جي ڄمڻ جي خوشخبري به ٻڌائي هئي ۽ پاڻ انهن کي ٻيون ته سڀئي نسبتون عطا فرمايون پر پاڻ فرمايو ته جيڪو فاطمه جي پيٽ ۾ ٻچڙو آهي اهو مان محمد ڪريم جي جسم جو ٽڪرو آهي. حضرت ام الفضل حضرت عباس نبي ڪريم رئوف رحيم صلعم جو چاچو آ انهن جي گهر واري نبي سائين جي چاچي حضرت ام الفضل نبي سائين جي دربار ۾ حاضر ٿي يا رسول الله مون عجيب و غريب خواب ڏٺو آ جنهن خواب مون کي خوف زده ڪري ڇڏيو آ پريشان ڪري ڇڏيو آ توهان مون کي ان خواب جو تعبير ٻڌايو پاڻ فرمائن ٿا چاچي خواب بيان ڪر عرض ٿي ڪري يا رسول الله خواب ٿي ڏسان ته توهان جي پاڪ جسم جي ڪنهن حصي جو ٽڪرو، گوشت جو ٽڪرو، ڪٽجي. ڦٽجي منهنجي جهوليء ۾ اچي پيو آ. مون کي ڏاڍو ڏک ٿيو، پريشاني ٿي وئي آ ته سو دشمن سو سڄڻ، متان ڪو توهان کي تڪليف پهچائي. توهان جي پاڪ جسم جي ران جو ٽڪرو آ يا ٻانهن مبارڪ جو ٽڪرو آ يا پني مبارڪ جو ٽڪرو آ، پر توهان جي جسم جو ٽڪرو ڪٽجي منهنجي جهوليء ۾ آيو آ. يا رسول الله ان خواب مون کي پريشان ڪيو آ، متان توهان کي ڪو دشمن تڪليف پهچائي. مون کي ان جو خواب جو تعبير ٻڌايو ته مان توهان جي چاچي کي اطمينان ۽ سڪون ٿئي. ته نبي سائين ان جو خواب ٻڌي مسڪرائي فرمائين ٿا، چاچي تو خواب ڀلو ڏٺو آ. تو مبارڪ خواب ڏٺو آ. سائين ڀلو خواب ڪيئن؟ توهان جي جسم مبارڪ کي زخم زخم ٿئي مون کي خوشي ڪيئن ٿيندي ڏک ٿيندو؟ منهنجي لاء ته خوفزده خواب آ. پاڻ فرمائين ٿا واقعي تنهنجي لاء هوندو پر مان توکي خوشخبري ٿو ٻڌايان ته منهنجي پاڪ دامن ٻچڙي حضرت سيده فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها جي پيٽ مبارڪ ۾ ٻچڙو آ، اهو ڄمندو، اهو پٽ ناهي، ڌيء آ، اها ڌيء ناهي، پٽ آ، اهو ڄمندو، ان کي کير تون پياريندينء، اهو تنهنجي جهوليء ۾ ايندو ۽ اهو تنهنجي منهنجي گوشت جو ٽڪرو جيڪو تنهنجي منهنجي جسم مان ڪٽجي تنهنجي جهولي ۾ پيو آ، اهو ان شيء جو ثبوت آ ۽ مان توکي ان سان محبت جو اظهار ڪندي خوشخبري ٿو ٻڌايان ته اهو رڳو فاطمه جو ٻچڙو ڪونهي پر اهو مون مصطفيٰ ڪريم جي جسم جو ٽڪرو هوندو. ته ايڏي الله جي حبيب انهن سان محبت ڪئي، انهن سان پيار ڪيو. طوالت ۾ ڪونه ٿو وڃان، ٽائيم تمام گهٽ آ. خطاب علامه صاحب جن جو آيو هو، ان قريب انشاء الله توهان جي سامهون حاضر ٿيندا. بس ايترو عرض ڪري پنهنجي گفتگو ختم ٿو ڪيان ته منهنجا دوست حسنين ڪريم حضرت امام حسين اسلام ۽ سندن جي ساٿين جي مٿان جيڪا شهادت آئي اها ڪا اوچتو ٿيڻو مسئلو ڪونه هو. ان جي خبر الله جي حبيب کي به هئي، حضرت علي ڪرم الله وجه الڪريم کي به هئي، سيده فاطمه کي به، خود حضرت امام حسين کي به هئي ۽ حضرت امام حسين عليه الصلوة والسلام جن ڪڏهن به صرف نبي ڪريم عليه السلام جن کي جڏهن خبر پئي نه ڪو نبي سائين ان انهن جي لاء دعا گهري ته مولا اهو امتحان ٽار، نه ڪو وري ڪنهن حضرت علي ڪرم الله وجه لاء دعا گهري، ڪنهن به دعا ڪانه گهري، سڀني اها دعا گهري. روايت ۾ ايندو آهي ته جڏهن حضرت امام حسين عليه السلام جي ولادت مبارڪ ٿي ته الله جو پاڪ فرشتو نبي سائين جي دربار ۾ حاضر ٿيو يا رسول الله رب ڪريم توهان کي پنهنجي ٻچڙي جي آمد تي مبارڪ ٿو ڏي ۽ مبارڪ سان گڏوگڏ توهان کي هي به ٻڌايان ٿو ته اهو توهان جو ٻچڙو شهيد ڪيو ويندو. ۽ منهنجا دوست ڪنهن کي خبر پوي ته منهنجي اولاد جي مٿان منهنجي خاندان جي مٿان ڪا مشڪل اچڻ واري آ اسان ته وتندا آهون پيرن کان دعائون گهرائيندا بزرگن کان دعائون گهرائيندا سائين دعا ڪر هي مسئلو ٿيڻ وارو آ خدا اها مصيبت منهنجي اولاد تان ٽاري پر منهنجي حبيب اها دعا ڪڏهن به ڪانه گهري جيئن جو سندن کي خبر پئي ته هي منهنجو ٻچڙو ڪربلا جي ميدان ۾ شهيد ٿيندو ته پاڻ ٻي ڪا دعا ڪانه گهريون، پاڻ فرمايون، اللهم اعط الحسين صبرا واجرا، او منهنجا پيارا منهنجا مولا! منهنجي حسين جي مٿان جڏهن اهو امتحان اچي، اها آزمائش اچي ته منهنجي حسين کي بي صبرو نه ڪجان، منهنجي حسين کي استقامت عطا فرمائجان، صبر به عطا فرمائجان ته ان صبر جو اجر به عطا فرمائجان. ۽ تاريخ شاهد آ منهنجا دوست عزيز ڪربلا جي ميدان ۾ سڀني پاڻي جي طلب ڪئي سڀني پاڻي گهريو پر اها حسين جي ذات هئي جو ٽي ڏينهن ۽ ٽي راتيون حسين عليه السلام کي پاڻي ڪونه مليو پر سڀني پاڻي پاڻي پئي ڪيو حسين ڪڏهن به پاڻي جو نالو زبان تي ڪونه آندو ڇو جو منهنجي دلبر نبيء پنهنجي پاڪ زبان مبارڪ حسين اسلام کي چوسائي او حسين تنهنجي مٿان شمر پاڻي بند ڪندو، يزيد پاڻي بند ڪندا، ٻيا سڀئي پاڻي پاڻي پڪاريندا، پر حسين توکي قيامت تائين وري اڃ لڳندي ئي ڪانه ڪا. اها حضرت امام حسين جي ذات ڇو نڪتا ميدان ۾؟ ان شيء کي ذهن ۾ رکو. شان تمام اسان گهڻو ٻڌون ٿا، ٻڌڻ به کپي، ذڪر ڪجي، پر اصل شيء اها آهي ته امام حسين عليه السلام ۽ سندن جي ساٿين قرباني ڇو ڏني، ان کي ذهن ۾ رکو. ٽي ڳالهيون هيون، حضرت امام حسين السلام جنهن يزيد سان اهو بد ڪردار انسان ان ٻيا ته گهڻئي برا ڪم ڪيا پر ٽي ڪم اهڙا برا ڪيائين جو انهن جو وري برائي ۾ ڪو مثال ٿي ڪونه ٿو سگهي. هڪڙو ته مديني پاڪ جي مٿان حملو ڪرايائين، ايترو شديد حملو ڪرايائين جو الله جي حبيب جي حرم ۾ ٽي ڏينهن ٽي راتيون نه ڪو آذان آئي نه ڪو نماز ٿي. منهنجي نبي ڪريم صلي الله عليه وسلم جي پاڪ منبر جي مٿان جانور چڙهيو ويٺا ها، حرم پاڪ ۾ گهوڙن لڏون پئي لاٿيون، هڪڙو اهو برو ڪم ڪيائين، ٻيو ڪعبة الله جي مٿان حملو ڪرايائين ۽ اهڙو شديد حملو ڪرايائين، ايترا ته پٿر ڪعبة الله جي مٿان اڇلرايائين جو معاذ الله ايتري گرمائش ٿي جو ڪعبة الله جي غلاف مبارڪ کي باهه لڳي وئي. ٻه ڪم اهي برا ڪيائين ۽ ٽيون ڪم حضرت امام حسين عليه السلام سان مهاڏو اٽڪائين. حضرت امام حسين السلام ميدان ۾ ڇو نڪتو؟ هڪ ظالم، هڪ بدڪردار، هڪ بي حيا، بي شرم انسان کي مهاڏو اٽڪائڻ لا ته اهو ظالم تون چاهي ڪيترو به پاورفل ڇو نه هجين پر مان پنهنجي حبيب جي شريعت سان توکي کيڏڻ ڪڏهن به ڪونه ڏيندس. هو عربيء ۾ شعر پڙهندو هو، ماڻهن کي اڪسائيندو هو ته او انسانؤ! شراب پيو، زنائون ڪيو، جي اسلام اجازت نه ڏيو ته يهودي ٿيو، عيسائي ٿيو پر شراب ڀلي پيو توهان کي اجازت آ. امام حسين ان شراب کي روڪڻ لا، شرابي کي روڪڻ لا، زاني کي روڪڻ لا، پنهنجي حبيب جي دين کي ان بيهودگيء کان بچائڻ لا ميدان ۾ نڪتو. پاڻ فرمايو، ۽ يزيد امام حسين کي منهنجا دوست دولت جي به آفر ڪئي هئي. امام حسين جا مريد ڪونه ها ڇا؟ هئا. مريداڻيون ڪونه هيون ڇا؟ هيون. ڏن پٽ امام حسين کي ڪونه ملي ها ڇا؟ ملي ها. عزيز يزيد خود چيو هو، او امام حسين چوين ته مديني جي گورنر ڏيئين، حڪومت ڏيئين، دولت ڏيئين. الله جي ٻانهي هن کي اردو شعر ۾ ان جو ترجمو ڪيو آهي. فرمائي ٿو، دولت به ملي گي تجهي، شهرت به ملي گي، آرام ملي گا اور تجهي دولت به ملي گي، شهرت به ملي گي اور مديني ڪي حڪومت به ملي گي. اها يزيد جي آفر هئي. وري حسين پاڪ جواب ڇا ڏنو؟ فرمائن ٿا، مين ني ڀي اگر آج ذرا صبر دکايا، ڪوثر ڀي ملي گا مجهي جنت ڀي ملي گي. فرمائن ٿا، الله اڪبر يا رسول الله حق چار يار يا علي المرتضيٰ شير خدا زنده باد. ته منهنجا دوست عزيز الله جي حسين حبيب جي پاڪ ٻچڙي فرمايو، او يزيد تون مون کي دولت جي آفر ٿو ڏين، تون مون کي حڪومت ٿو ڏين، مان انهي تنهنجي دولت کي ٿڏو به نه هڻان، ٿڪ به نه هڻان، ڇو جو مون کي حبيب اهڙو سبق ئي ڪونه ڏنو آهي، منهنجي حبيب مون کي قرباني جو سبق ڏنو آهي، اهو به خدا ۽ خدا جي حبيب جي دين جي مٿان شهادت جو درس ڏنو آهي، مون کي دنيادار جي سامهون، پئسي واري جي سامهون، دولت واري جي سامهون، چاهي ڪيترو به دولت وارو ڇو نه هجي، پر جيڪڏهن منهنجي حبيب جي دين جي مٿان ڪو داغ آڻڻ جي ڪوشش به ڪندو، هوڏانهن سڄي دنيا ڇو نه هجي، هيڏانهن اڪيلو حسين هوندو، تڏهن به پنهنجي جان قربان ڪندو، پر مصطفيٰ جي دين کي ڪونه لڄائيندو. درود پاڪ بلند آواز سان پڙهو، صلّي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. آواز وڏو ڪيو. پر اڃا ته منهنجو گلو ويٺل آ، مولوي صاحب پري کان پيو چئي ائين ويهندو ته پوء ته ڪم لهي ويا. وڏي آواز سان پڙهو صلي الله عليڪ وسلم عليڪ يا حبيب الله صلي الله عليڪ يا يا رسول الله وسلم عليك يا حبيب الله رڳو امام حسين نه پر منهنجا دوست منهنجي حبيب جو پاڪ دامن سڄو گهراڻو اهڙو ته دين تي استقامت رکندڙ هو، ايتري شريعت سان پيار ڪندڙ هو، ايتري شريعت سان محبت ڪندڙ هو جو حضرت امام حسين جي ذات ته پنهنجو مٽ پاڻ هئي پر منهنجي حبيب جو تمام اهل بيت پورو خاندان ايترو ته شريعت سان پيار ڪندڙ هو جو ان جو مثال دنيا ۾ ڪونه ٿو ملي. الله جي پياري حبيب اهل بيت اسان اها هڪڙي ٿوري وضاحت توهان جي سامهون رکي ڇڏيان متان ڪنهن جي ذهن ۾ ڪو خدشو هجي ته اهل بيت اسان عام ماڻهو سمجهندا آهن صرف حضرت علي ڪرم الله وجه الڪريم، حضرت سيده فاطمه رضي الله تعالٰي عنها، حسنين ڪريمين اهي ئي اهل بيت آهن پر منهنجا دوست اهل بيت ڪنهن کي چئبو آهي؟ اهل بيت ۾ جيڪي منهنجي حبيب جون پاڪ دامن سڀئي گهر واريون مختلف روايتون آهن ته اسان جي پياري حبيب نو، ڪن ۾ ايندو آهي ته 11 پاڻ شاديون فرمايائون ته سڀئي اهو عقيدو ذهن ۾ پڪو رکو ته نبي سائين جون جيڪي گهر واريون هون اهي به اهل بيت ۾ شامل آهن ڇو جو هڪ آيت تطهير جڏهن نازل ٿي ان جو شان نزول ڪجهه هيئن آهي. اها آيت نبي ڪريم رئوف رحيم صلعم جن جي پاڪ دامن گهر وارن جي پاڪيزگي ۾ داخل ٿي. حسنين ڪريمين کي اهل بيت جو مرتبو وضاحت سان ڪڏهن مليو؟ اهل بيت ۾ ته هونئن ئي هيا پر نبي سين انهن جو جيڪو سو اظهار ڪيئن فرمايو؟ حضرت ام سلمه نبي ڪريم رئوف رحيم صلعم جي پاڪ دامن گهر واري آ، اها فرمائي ٿا منهنجي دلبر نبي کي يمن جي بادشاهه هڪڙي چادر عطا فرمائي هئي، اها چادر مان ام سلمه وٽ پئي هئي، هڪ دفعي نبي سين منهنجي حجري ۾ آيا، حڪم فرمايائون، اها يمن واري چادر مون کي کڻي ڏيو، مون کڻي ڏني، پاڻ پنهنجي پاڪ ڪلهن تي اها پهريائون، پهري پوء مون کي فرمايائون ته حسن، حسين، فاطمه، علي کي گهرايو. حضرت علي کي گهرايو ويو، سيده فاطمه کي گهرايو ويو ۽ منهنجا دوست حضرت فاطمه سان به منهنجا دلبر حبيب ايترو ته پيار ۽ محبت ڪندا ها جو اهڙو پيار ڪو پيء پنهنجي ڌيء سان ڪري ئي ڪونه ٿو سگهي. روايت ۾ ايندو آ، حضرت سيده فاطمه جڏهن نبي ڪريم رئوف رحيم صلعم سان ملڻ جي لاء سندن جي گهر مبارڪ ۾ ايندي هئي ته منهنجا حبيب پنهنجي پاڪ بستري مبارڪ تي، مسند تي، تشريف فرما هوندا ها، ويٺا هوندا ها، پر سيده فاطمه جيئن جو اندر داخل ٿيندي ته منهنجو مصطفيٰ اٿي سندن جو استقبال فرمائيندو هو. پوء پڇندي هئي، يا رسول الله صلي الله عليه وسلم! ڇو ٿا منهنجو ايترو ادب ڪيو؟ حق ته منهنجي مٿان آهي ته توهان اچو ته مان توهان جو استقبال ڪيان. ماء پيء اچن ته اولاد استقبال ڪري. توهان منهنجو استقبال ڇو ٿا ڪيو؟ پر فرمائيندا ها، ٽن شين جي ڪري استقبال ٿو ڪيان. اهي ڪهڙيون؟ اهو منهنجي جيجل فاطمه، اهو هڪڙو هن جي ڪري ته دنيا ۾ ماڻهو ڌيء کي عيب سمجهندا، پٽ ڄمندو، ڇٺيون ملهائيندا، خوشيون ڪندا، ناجائز ڳالهيون ڪندا، پر جڏهن ڌيء ڄمندي ته ڪجهه به ڪونه ڪندا، محسوس ئي ڪونه ڪندا، اڃا ناراضگيء جو اظهار ڪندا. مان ماڻهن کي ٻڌائڻ ٿو چاهيان ته نياڻي عيب ڪانهي، نياڻي الله جي رحمت آ. اهو رجحان اسان ۾ تمام گهڻو آهي. پٽ ڄمندو پوء اسين سڄي کڻي برادري ڪٺي ڪنداسين. ڌيء ڄمندي ته پوء سال کان پوء پئي مامي کي خبر پوندي آهي ته ڀاء فلاڻي جي به ڪا ڌيء ڄائي هئي. مامو چوندو اسين ائين نه ڪيو. اولاد جيڪو خدا جي ذات لکيو آهي ان جو نصيب دنيا ۾ هوندو اهو توکي ملندو. ڪڏهن به ناراض نه ڪجان. منهنجي حبيب نياڻي جو استقبال ڪندا ها، ادب ڪندا ها. ان جي ڪري پاڻ فرمائيندا مان دنيا وارن کي ٻڌائڻ ٿو چاهيان ته نياڻي عيب ڪانهي نياڻي الله جي رحمت آهي. هڪ ڳالهه اها ۽ ٻي ڳالهه هيء ته منهنجي. اما فاطمه! مان تنهنجو ادب احترام ۽ تنهنجي عزت ان لاء ٿو ڪيان جو ٻيون عورتون دنيا جي مٽيء مان ٺهيو هلن، توکي خدا جنت جي مشڪ مان پيدا فرمايو آهي، تو مان مون کي جنت جي خوشبو ايندي آهي. ۽ ٽين ڳالهه هيء ته تنهنجي پاڪ پيٽ مان رب ڪريم اهي گل پيدا ڪندو، اهي شعر پيدا ڪندو، اهي جوان پيدا ڪندو، جيڪي مون حبيب جي دين کي اهڙو ته رنگ لڳائيندا جو اهو رنگ وري قيامت تائين دين تان لهندو ئي ڪونه ڪو. اسان ان رنگ کي وساري ڇڏيو آ، اسان ان ڍنگ کي وساري ڇڏيو آ، اسان ظالمن جي آڏو، منهنجا دوست الله نه ڪندو توهان جي ڳوٺ ۾ ڪو شراب پيئندڙ ماڻهو هوندو، پر جيڪڏهن هوندو ته اسان ۾ آهي ڪا جرئت جو ان کي وڃي روڪيون؟ جرئت جو مقام هي آ جو مون کي هڪڙي ڳالهه ذهن ۾ آئي، ٽائيم توهان جو وڌي ويندو، حضرت شيخ عبدالحق محدث دهلوي رحمة الله عليه مولانا اشرف علي ٿانوي الافاضات يوميه ۾ اها شيء لکي آ، ايمان ۽ پنهنجو پاڻ کي وري تورجو. حضرت شيخ عبدالحق محدث دهلوي پاڪستان جي ٺهڻ کان غالباً 400 سال پهريان جي ڳالهه آ. اهو هندستان ۾ پيدا ٿيو، اتي رهيو، دهلي ۾ سائين جي اڄ مزار آ. ان دهلي مان مديني پاڪ ويو. نبي سائين جي پاڪ روضي جي زيارت ڪئي. زيارت ڪري پوء عرض ڪيائين يا رسول الله! مون کي هاڻي هميشه اتي رهايو ته مان هميشه توهان جو مهمان ٿي اتي رهان. رات جو نبي سائين خواب ۾ زيارت عبدالحق هتي نه وڃ دهلي اتي وڃي منهنجي دين جي خدمت ڪر وڃي دين جي تبليغ ڪر يا رسول الله منهنجي خواهش آ مان زندگي اتي گذاري آ هاڻي توهان وٽ رهي پوان هاڻي منهنجي پيري اچي وئي آ آخري وقت مان توهان وٽ گذاريان پاڻ فرمائين ٿا عبدالحق هتي رڳو مان مصطفيٰ جي روضي جي زيارت ڪندي دهلي ۾ ويندي روز مان مصطفيٰ خود توکي زيارت ڪرائڻ هليو ايندس. موٽي آيو، اچي دين جي پر نبي سين ويندي ويندي فرمايس عبدالحق اتي فقير اٿئي هڪڙو ان جو خيال ڪجان فقير ڏي وڃجان. هن چيو الائي ڪهڙو فقير آ. موٽي آيو قصه مختصر دهلي ۾ جي موٽي آيو ٻه ٽي ڏينهن تبليغ ڪري پوء خبر پيس ته فلاڻي علائقي ۾ هڪڙو فقير آ منهنجي اوس پاس وڏا ماڻهو ٿا وڃنس. هن چيو نبي سين به مون کي چيو هو ۽ منهنجا دوست ان ڳالهه ان ڏينهن کان پوء جيئن جو دهلي ۾ پهتو روز نبي سين ان کي رات جو زيارت ڪرائيندا ها، ان کي چئبو آهي حضوري بزرگ جنهن کي روز الله جي حبيب جي بارگاهه ۾ حاضري نصيب ٿئي. پاڻ حضوري بزرگ هوندو هو، روز نبي سين زيارت ڪندو هو. هڪڙي ڏينهن ارادو ڪيائين فقير سان ملي اچان، نبي سين به پارت ڪئي. وڃي جو ڏسي ته جيئن اسان هتي ويٺا آهيون، اجتماع ڪيو. ائين اجتماع لڳو پيو آهي، اهو فقير هڪڙي مسند تي ويٺو آهي، ڪنهن بستري تي ويٺو آهي، اڳيان هڪڙو هنڍو اٿس، ڪو ٿانء اٿس، برتن اٿس، ديڳڙو اٿس ڀريو پيو آ، ماڻهو سڀ ويٺا آهن، پيالو هٿ ۾ اٿس، سڀني کي ڀريندو ڏيندو پيو وڃي، بابا پيو، پيو، سڀئي پيئندا وڃن. حضرت شيخ عبدالحق محدث دهلوي رحمة الله عليه فرمائي ٿو، مان به وڃي ويٺس ته مون کي به هڪڙي مريد کي چيائين، بابا هي وڃي عبدالحق کي ڏي. اڳ ۾ هڪ ٻئي کي ڏٺو به ڪونه هو. منهنجا دوست مان نه ڪنهن وٽ وڃان، مون کي بزرگ اڳ ۾ ڏٺو به نه هجي ڪنهن، مون کي چئي مولوي غلام شبير ڀلي آئين ته مان چوندس وڃ ڀڻا وڏو ڪو پهتل آ، منهنجو هن کي نالو ڪنهن ٻڌايو، منهنجي شڪل هن کي ڪنهن ڏيکاري، مون کي نالي سان سڃاڻي ٿو، مان ته سائين وڃي پيرن ۾ ڪرندس بابا تون وڏو بزرگ آهين، سائين جيئن جو اچي ويٺو، هن پنهنجي مريد کي چيو عبدالحق کي پيالو ڀري ڏي، هن پيالو ڀري سائين جي سامهون رکيو. عبدالحق هن کي هٿ ۾ وٺي خوشبو، بدبو جو آيس، خوشبو نه چئجي، بدبو جو آيس ته چيائين بابا هي ڇا آهي؟ چيائين ته پڇ نه، پي وڃ. سائين فرمائي ٿو مون محسوس ڪيو ته هيء ڀنگ آ. مون ان جي خوشبو مان، بدبو مان محسوس ڪيو ته هيء ڀنگ آ، ڀنگ ته منهنجي نبي جي دين ۾ حرام آ، نه پيئجي. مون چيومانس، بابا هيء ته ڀنگ آ، نبي سائين دين کان منهنجي پنهنجي دين ۾ هن کان منع ڪيو آ، مان هيء ڪونه پيئندس. اهو فقير ٿو چئي عبدالحق، نه پيئندي ته پڇتائيندي. نه پيئندي ته فقير اڳتي ٿي ويا، هاڻ تون پوئتي ويٺو آهين، واعظ ٿئي ڪيئن، اڳتي ٿي. نه پيئندي ته پڇتائيندي. حضرت شيخ عبدالحق محدث رحه فرمائي ٿو، مان دل ۾ سوچيو ته نبي سائين موڪليو به هو، سڃاڻي به ٿو، پر هاڻي نبي سائين ته منع ڪيو آهي، هڪڙي پاسي الله جي حبيب جو حڪم، ٻئي پاسي هن جي ناجائز شرارت، ڪيئن پيان؟ پاڻ دل جو دل کان پڇيو ته ڇا ڪيان؟ دل چيس ته نه پي حرام شيء آهي. فقير ان کان فقير کي چئي، بابا مان پڇتائڻ مون کي قبول آ، پيئندوسين ڪونه. هن چيو، پڇتائيندي؟ چيائين، بابا پڇتائڻ قبول آ. اٿيو، هليو ويو. تاريخ شاهد آ، مولانا اشرف ثانو لکي ٿو ته رات جو نبي سائين جي زيارت ئي ڪانه ٿيس. حضرت شيخ عبدالحق محدث دهلوي کي زيارت ڪانه ٿي. ڏاڍو پريشان ٿيو. اندازو لڳايو منهنجا دوست جيڪڏهن اها شيء اسان سان فيل ٿئي اسان ڇا محسوس ڪنداسين. بابا وڃي پير پئه بزرگ کان معافي وٺ. نبي سائين جي زيارت فقير جي ڪري معاف بند ٿي وئي. ڀڄ ڀڻا مون کان وڏي ڪا گستاخي ٿي آ. سائين فرمائين ٿا واقعي هڪ پاسي نبي سائين جي زيارت وڏي شيء آ منهنجي لا پر هڪ پاسي الله جي حبيب جي دين جو حڪم آ مان ڀڃڪڙي ڪونه ڪندس. هو ته جاهل آ پر مون کي الله جيڪڏهن علم عطا فرمايو آ مان حديثون پڙهيون آهن ته مون کي حديثن جي لڄ رکڻ کپي. بظاهر ڀلي ان جو نتيجو ڪجهه برعڪس نڪري پر مان نبي سائين جي نافرماني ڪونه ڪندس، ڀنگ ڪونه پيبي. ٽي ڏينهن ٽي راتيون ٿي ويون، نبي سائين جي مسلسل زيارت ڪانه ٿي. فرمائي ٿو چوٿين رات ٿي، روز زيارت ڪانه پئي ٿئي، ڏاڍو رنو، ڏاڍو پريشان ٿيو، ڇا ٿيو آ، هن فقير جي ڀنگ جي ڪري مون کان زيارت کسجي وئي آ. ڏسي ٿو هڪڙي ڏينهن چوٿين رات خواب پيو ڏسان، هڪڙي بلڊنگ لڳي ٺهي پئي آ، محلات لڳي پئي آ، مون کي خبر پئي ته نبي سائين هن محلات ۾ آيو آ، مون چيو ته مان به وڃي زيارت ڪري اچان. ٽي ڏينهن زيارت ڪانه ٿي آ، ڀلا زيارت ڪري اچان. فرمائي ٿو، مان جيئن جو اتي پهتس ته اهو ساڳيو فقير ڀنگورو دروازي تي بيٺو آ. نبي سائين اندر آهن، اهو ڀنگ ڀنگ وارو فقير بيٺو آ دروازي تي. عبدالحق فرمائي ٿو، مان پهتس ته مون کي چيائين ته ڀنگ پي ته پوء ڇڏين. اندازو لڳايو منهنجا دوست، اندازو لڳايو. ڪيترو دين کان دور ڪرڻ جي لاء شيطان شرارتون ٿو ڪري، ڪيتري قدر ماڻهن کي ورغلائي ٿو. ايمان ڪامل رکندڙ فرمائي ٿو، وڏو ته هن بڻا چٽيء مان چڱو ڦاٿس، ٽي ڏينهن زيارت بند، ڀنگ کنيو بيٺو آ، وري نبي سائين اندر آهن، مون کي ڇڏي ڪونه ٿو. هنن جي پاڻ ۾ پاڻ فرمائن ته عبدالحق فرمايس ته ڀنگ ڪونه پيئندس. ڇڏي نه ڇڏي ڀنگ ڪونه پي پي. اڃا هنن جي پاڻ ۾ گفتگو هئي. حضرت شيخ عبدالحق محمد فرمائي ٿو ته اندران آواز آيو، نبي سائين پنهنجي صحابن کان پڇيو، ٽي ڏينهن ٿيا آهن عبدالحق ڪونه ٿو اچي؟ ٽي ڏينهن ٿي ويا عبدالحق نظر ئي ڪونه ٿو اچي. ته صحابي ٿا چون يا رسول الله اهو فقير جيڪو آهي نه اهو ٻاهر بيٺو آهي، عبدالحق در تي بيٺو آهي ان کي ڇڏي ئي ڪونه ٿو. الله جي حبيب جي ذات بابرڪات پاڻ ڪونه ڳالهائيندا آهن، الله فرمائي ٿو، ان هو الا وحي يوحي منهنجو دلبر نبي اهو ئي ڳالهائيندو آهي جيڪو مان رب ڪريم ان کي وحي ڪندو آهيان، نبي سائين جي زبان وحي جي ترجماني هوندي آهي. الله جي حبيب جڏهن اها خبر پئي ته اهو فقير ڪونه ٿو ڇڏي، نبي سائين فرمائيندا آهن ڪتي کي چئو دروازي تان هٽي وڃي عبدالحق کي اندر اچڻ ڏي. عبدالحق فرمائي ٿو نبي سائين جي پاڪ زبان مان نڪتل لفظ اهو فقير جيڪو بار بار منهنجي لاء رڪاوٽون پيش پيو ڪري، سرڪار جي زبان کان نڪتو اهو ڪتو بنجي ويو، اهو روانو ٿيو، دروازو کليو، مون سرڪار جي زيارت فرمائي. امتحان منهنجا دوست اهو هوندو آهي. امتحان ۾ الله تعاليٰ ڪڏهن ڪڏهن اسان توکي وجهندو آهي پر اسان شيطاني چڪرن ۾ اچي بابا وڏو بزرگ آ الائي ڇا ڇا ٿو ٻڌائي، علم هيٺان ٿو ويهي ته علم پيو جهڪيس، علم پيو هوا هڻيس، ائين ڪئين ڳالهيون ٿينديون آهن. ايمان کي مضبوط رک، قرآن پاڪ پڙھ، حديث پڙھ، حسنين ڪريمين جي سيرت پڙھ، توکي خبر پئجي ويندي ته امام حسين کي هر شيء سهولت هئي، هر آفر يزيد ڪئي هئي، پر پاڻ فرمايائون دين جي مٿان داغ امام حسين لائڻ ڪونه ڏيندو، پوء پاڻ 72 شهيد وٺي وڃي ڪربلا ۾ ان سان مهاڏو اٽڪايو، الله جي ذات جي اها قدرت طرف کان شهادت لکيل هئي، پڻ شهيد ٿيڻ کان پوء به امام حسين اهڙيون ڪرامتون ڏيکاريون جو اهڙو ڪو بزرگ ڏيکاري ڪونه ٿو سگهي. روايت ۾ ايندو آ، الله جي پاڪ حبيب جي پاڪ ٻچڙي جو سر مبارڪ نيزي جي مٿان آهي، کنيو پيا وڃن يزيدي هلن پيا، رستي ۾ ويندي ويندي هڪڙي شخص قرآن ۾ پڙهيو، قرآن پاڪ جي تلاوت پئي ڪئي، امام حسين جو سر ڌڙ کان ڌار آ، سر نيزي جي مٿان آهي، ان قرآن پڙهندڙ آيت پڙهي پر غلط پڙهيائين، امام حسين جو سر نيزي تي آ، تڏهن فرمائي ٿو، او قرآن پڙهندڙ قرآن ائين نه پڙهه، قرآن هيئن پڙهه جيئن مان امام حسين پڙهندو ٿو وڃان. ته اهو آهي امام حسين جو شان، پر ان جي فڪر کي ذهن ۾ رکو، ان جي طريقي کي ذهن ۾ رکو. امام حسين ميدان ۾ ڇو نڪتو؟ پنهنجي ذات لا نه، نبي پاڪ جي دين جي لا، شراب کي روڪڻ جي لا، زنا کي روڪڻ جي لا، بد ڪرداري کي روڪڻ جي لا، بد اخلاقي کي روڪڻ جي لا، بي پردگي کي روڪڻ جي لا. اڄ منهنجا دوستو اهي سڀئي ڪم اسان ۾ آهن. شراب اسان جا مسلمان پين، زنائون اسان جا مسلمان ڪن، بي پرده اسان جون عورتون گهمن، دين جي تعليم اسان کي ڪانهي، اسڪول ۾ اهو اسلامي لٽريچر ڪونهي ڪو، اسان جا ٻارن جي تعليمي نظام درهم برهم ٿي ويو آهي، اسان جي تربيت ڪانهي، اسان شيطاني اڏن جي پٺان جيڪي غير شرعي پير ڪم ڪن انهن جا آستانا آباد لڳا پيا آهن، جيڪي شريعت مطهره جي دعوت ڏين انهن ڏانهن اسان کي هلڻ کي اسان کي هلڻ لاء ٽائيم ڪونهي. او منهنجا دوست ياد رک قيامت ۾ توکي مون کي پنهنجي زندگي جي هر هڪ لمحي لمحي جو حساب ڪتاب ڏيڻو آ. واحد واحد القهار جي ڪورٽ هوندي. شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله فرمائن ٿا، سو سو ڪرين سينگار ته به مهمان آهين مٽيء جو، ڪوڙ نه کڻندي پاڻ سان سچ هلندي ساڻ، هتي سڏائين سلطان اتي پٽيندي پرڏيهه ۾، هتي تون ڇا به ٿي وڃ پر هي جسم تنهنجو جيڪو خاڪي آ، هڪ ڏينهن توکي جهان ڇڏڻو آ، خدا جي سامهون تنهنجي هن جيڪي نعمتون توکي خدا عطا فرمايون آهن، انهن جي متعلق توکي حساب ڪتاب ڏيڻو آ. امام حسين ادا منهنجا بي نمازي هو، توهان کي ٻڌو هوندو امام حسين بي نمازي آ، نماز هو، نمازي هو، نماز ۾ پنهنجو سر ڪٽرايائين، اڄ اسان مان ڪيترا ماڻهو حسيني ته سڏرايون ٿا، حيدري به سڏرايون ٿا، پر اسان آهي اسان ۾ نماز؟ آذان اچي ٿي ته جواب آذان جو ڏيون ٿا، ڪلمو پڙهون ٿا، ٽي وي تي ويٺا آهون، ٽيپن تي ويٺا آهون، ڪڏهن ڪنهن ٽيپ جو آواز بند ڪري ڪنهن آذان فضيلت سان ٻڌي آ؟ نه منهنجا دوست عزيز، اسان آهيون ته دعويٰ جا حسيني پر ڪم اسان جا يزيد وارا آهن ته يزيدي ڪم ڪري وري حسيني سڏايون ته اسان کي پنهنجو پاڻ کي پنهنجو پاڻ کان پڇڻ کپي، پنهنجو پاڻ کان سوال ڪرڻ کپي. وڌيڪ توهان جو ٽائيم مان ڪونه ٿو وٺان. الله تعاليٰ کان دعا آهي رب ڪريم اسان سڀني کي حسين سان جيڪا محبت عطا فرمائي آ حسيني طريقي تي هلڻ جي به توفيق عطا فرمائي وما توفيقي الا بالله واخر دعوانا ان.